پطرس عیسایَ بازم انکار کونه. موقعی کی شمعونٚ پطرس ایسه‌بو و خودشَ گرمَ کودن دوبو، بعضیأن اونَ بوگفتیدی: مگر تو از اونٚ شاگردأن نییی؟ اون انکار بوکوده بوگوده: نه، نییم. ایتأ از خادمأنٚ کاهنٚ اعظم اویه ایسه‌بو. اون از بستگأنٚ کسی بو کی پطرس اونٚ گوشَ ووه‌بو. بوگفته: مگر من خودم ترَ اونٚ امرأ او باغٚ میأن نیدم؟ پطرس بازم انکار بوکوده. هو لحظه ایتأ خروس بخوأنده.